طعنا هابلنا تفتاتلتي لاندا ريبورت نلومي زحزنا مرسى قدات أرأستهم كقدم إرترا أبس ممعنت بريتوريا تساتفي تتخوني راءة وعلي أي متفرمن كبل جيتا تشوردا قليتم أما خارج قدات كرن أفريكا جيتا تشوردا أبز أفريكا ريبورت أبقداي سمعنت بريتوريا تأميتو زوتو صحف مسبوهم برحوحات دبرسيون قبر ميكايل زيتت أحافمونا كاتي تلم التصحف بأبال كوميتي فتأم سرحنا قبال قالن هوحات جيتا تشوردا زيتتصحف كبليو أفريكا ريبورت حيزوت يزلم إزرسا قداي بزرزر كنريوينا منجست فيدرال باجت مقراطو نوعلي بريتوريا بكبير حدقا يأتولو كبل هوحات كسيسلو بيت صحفت هزباوي ويانا حارنت تقراي هوحات بزوطو مجلتي منجست فيدرال أبلعلي تقراي زقابرو زلو قطباو زغطاتن مقراط بجتن أب تقراي كبير قطباون سابعون قلولاو كمزفت أرى بعبيو دما سمم عنت بريتوريا بكبير حتو زأتو كمزخونة تمالن ماسيو أب زوطو مجلتي حبير اللهم أبو كل الجامبيلا أزاز بوليس حويسو سبات غتيل ملهم كابز حلف سمون جميرو بكتما جامبيلان كالوت كوابيتات تكلل زي مرقع سفينة اللهم نبرت كبابن سب مزن مننتهم بقلي زي قلتهم عتقات بزفت أو متقعتي عبالات تان سلاموان سباتن تقتيلهم كمزلو يقلت لهم زيون بزرزر كريونا كبرات تغتاتل لاندا ريبورت نايزيو من كالوتن تسبات حيزنا لكم قريبنا لنا لاندا ريبورت لايك شير سبسكرايب مقبار سدرا زي يوتيوب channel كتخونون حاتت حزي ناب زرزروم كسجرم إرترا أب سممعنت بريتوريا تساتفي تتخونيرا توعلي أي متفرمن كبل جيتا تشوردا قليتم أما خارج قدات كرن أفريكا جيتا تشوردا أبز أفريكا ريبورت أب قداي سممعنت بريتوريا تأميتو زوتو صحف مسبوهم برحوحات دبرسيون قبر ميكايل زتتصحفمونا كاتي تسلم تصحف بأبال كوميتي فتأ مسرحن أقبال قالن هوحات جيتا تشوردا زتتصحف كبلي زا أفريكا ريبورت حيزوت يزلم أبال جزيرة مس مهدي حسن زنبرن نتسانحي نسفيح ذات على عيلي بمبال صحف جمر جيتا تشوردا ابتقال متيق زنبرني دمصات زربايو بدغفتين نقفتين تمتز تجبرلولم نقفتي نمنتاي كمتي اب غزا كوينا زنبره ازراربا زي تطقمكا كبلو تسميعاميم أنا نسلام بزلنا دليتي آر سلام دما كم جرحو زي كونس بتغبار كر سلز دلي كوبليو جيتاچو صحيفهم سلسته عمت بزعبا زملؤ سمعنت بريتوريان تغلط دما ابناي قربا زمن تاريخ ኢትዮጵያ ዘጋጠመ አዕናዋይ ኩናት ደው ዘበለ ኮይኑ ከይፈርስ ዘስግ ምዃኑ ድማ ገሊጾሎም ካብ 13 ጥቅምቲ ክሳብ 23 ጥቅምቲ 2015 ዓመተ ምህረት ዝተኻየደ ድርድር ኩናት ደው ዘበለ ኣብ ዘመናዊ ታሪኽ ኢትዮጵያ ዝለዓለ ረብሓ ዘለዎ ኢሉም ብዙሓት የህልቅ ዝነበረን ሚሊዮናት የመዛብል ዝነበረን ኩናት ዘትረፈዩ ሰብአዊ ድጋፍ ክኽፈት ህዝባዊ አገልግሎት ድማ ዳግም ክጅመር ዝገበረ ምንባሩ ይገሊጹም ለወቅት ትግራይ እንካን ሃባን ድርድር ዘይኮነስ ካብ ሴንትራል ኮማንድ ብዝተዋወ ልኡኽ መሰረት ተጻብኦ ደው ንምባል ንክፍርሚዩ ናብ ፕሪቶሪያ አምሪሖ ክብል ጌታቸው ረዳ ጽሒፎም ኣብናይ ውግእ ዓውድታት ዝነበረ ውጽኢት ንዓበየ ዝመጸ ሰብአዊ ቅልውላውን ኣመራርሓ ትግራይ እቲ ኩናት ደው ዝብለሉ እምበር እንካን ሃባን ልዝብ ክህሉ ድሌት ኣይነበረናን ኢሉም ኣብ ፕሪቶሪያ ኩናት ደው ክብል ስምምዕነት ክንፍርም ደብረጽዮን ገብረ ሚካኤል ብተደጋጋሚ ይጉትጉተን ነይሩ ክብል ጽሒፎም ኣነ ከም መራሒ እቲ ተደራዳሪ ጉጅለ ስምምዕነት ከይፈረምኩ ንከይምለስ ደብረጽዮን መምርሒ ሂቡኒ ዝበለ ጌታቸው እቲ ኩነታት እናተጋደለ እንትኸይድ ድማ ደብረጽዮን ናብ ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ቀርና أفريقيا أمباسادر مايك هامر دويلو ጉጅለ ልኡኽ ትግራይ ከይፈርሙ ጥራሕ ኢዶም ንዓዶም ከይምለሱ ሓቢሮም ነይሩ ክብል ድማ ገሊጾሎም ንደብረጽዮን 22 ጥቅምቲ 2015 ዓመተ ምህረት ጌታቸው ዝጽሓፈሉ መልእኽቲ ጽሑፍ ኣስፊረሎም ሰላም ደብረጽዮን ክንውድእ ዝከኣለና ሁሉ ጻዕሪ ንገብረለና ይርዳእኒዩ ይበጽሐካ ዘሎ ጽዕንቶ ንሕና እውን ጽዕንቶ ይበጽሐና ኣሎ ኢሉ ከም ዝለኣኸሉ ገሊጹ ብተወሳኺ ድማ ማይክ ንግሆ ዝነግረኒ ክንምለስ ከም ዘለና እዩ እዚ እውን ካሊ ጭንቂ እዩ ክንምለስ ኢና ምኽንያቱ ቦታና ኣብኡ ስለ ዝኾነ ሓዚ ተስፋይ ንሽተን ስልጣን እንተድሐና ኢሉ ከም ዝጽሓፈሉ ጌታቸው ሓቢሮም እትስምምዕነት ኣብ ዝተፈረመሉ ዕለት ኣቀዲሙ ናብ ጌታቸው ደብረጽዮን ኣብ ዝለኣኾ መልእኽቲ ድማ ሰላም ዓድግራት ኣብ ትሕቲ ጸላኢ ክትወድቕ ተቓሪባላ ለምዋዓንቲ ስምምዕነት ተፈሪሙ ጽቡቕ ተዘይተፈሪሙ ግና መኸተና ከመይ ከም ዝቕጽል ስትራቴጂካዊ ውሳነ ክንውስን ኢና ዝብል መልእኽቲ በጽሑኒ ኢሉ ጌታቸው ድሕርዚ ድማ ኣብ ዕለት ፊርማን ምፍራም ተቃሪቡ ኣብ ዝነበረሉ እዋን ጉዳይ ምዕራብ ትግራይን ራያን ቀሪቡ እቲ ፊርማ ክተርፍ ዝኽለሉ ዕድል ነይሩ ኢሉ ሻላ እሁሩ ኬንያታን አብይ አሕመድን ድማ እቲ ስምምዕነት ክፍረም
كيلو إلهم أبسمعنات بريتوريا إرترا كتساتف زي تجبره ندبلوماسياوي ربحاك بهاليو كبل زجلت أجيتاتهم إرترا أبسمعنات تساتف نيرو أتسمعنات أي متعوتة نيرو إلهم كوينو جنا إرترا أبسمعنات زي مكتاتا نخيد سلام واقع كم زخفل يجليتهم قدم حزي سمهال ملس نلاندا ريبورت أبزهابتهم مبري أبسمعنات بريتوريا منجس إرترا مكتاتيو سلام زبريتو هيباني رام مس إرترا زلنا رخك حقاو خون اللو حقاو خون تخوينو دما ببريتوريا حقاو تكبرو تخيل بريتوريا خمي كون مالتي حتى أخذ نتوم أفريقيا حبرت نتوم التحاورتي قدم حزي زواجونا حيلتات حزب بعلم خواجو يزجاجو اللو نعنا ون إمباكت سلزلو سلستينا أنا بطرب إيزان كلنا سلستينا ونطرح يخبرن كله استساتف له أكالس نابطرب إيزان مسألة خناتات فتقروا لنا الكات حاتت من محياش يفكر بريتوريا حدا من محياش يزي كنت مالتي لاترال سخونة سمعير لي نايلكا مكتاعي خم أجندة ملعاني إرترا وتخاتيعاس أو تكاتيتاس كتكاتع أو قداي تساقمس فتحلو من قدس إرترا وتأتولو من قد مفتار يكالي زبل ابنتا لنخك مالتس رخكب تتفاتيرو يلن ديوم زلنا زلو تهال يوغن already سلام فاتير كالخا مالتي حكاي أول سلام خطفتر ما خطر ردا داس تخيلو حايلي إيو مالتي شعبيا تردي خاندو so then بفورمال بزخونة من قدون خطر ردا دو تخيليخ بحق استدقف رخكب ون خطفتر تخيلي هذا الامنة اللي الزغد محزونا إلي نيري ناي مالتيلاترال زخونة نتقمي أمونغو تم حيلتات متأمان خيف التاري تردي خانر حز إرتران أما شعبيان بلسقنا نستوى أسوه حدا بريتوريا عندي بايساتهم ببريتوريا أمخع الروز خلوز بالأمنتي زلني ጌታቸው ረዳ ኣብ ጽሑፉ መራሕቲ ኤርትራ ስምምዕነት ፕሪቶሪያ ጠሚቱን ትገልጹ ካብ ናይ ደገ ሓይሊ ዝተጻዕነ ናይ መወዳእታ ዓወት ከይምዝገብ ዝመጸ ዕንቅፋት ገይሮም እዮም ዝወስድዎ ብምባል ገሊጹ እዩ ሓዚ ትግራይ ምስ ኢትዮጵያ ዘተኣሳሰራ ስምምዕነት ፕሪቶሪያ እዩ ብዘይ ስምምዕነት ፕሪቶሪያ ወይ ካልእ ስምምዕነት ዳግም ናብ ኩናት ክንምለስ ንኽእል ኢና ወይ ድማ ንነዊሕ እዋን ደውታ ከጋጥም እዩ እዚ ድማ ንትግራይ ኣየዋፃን ክብል ጌታቸው ጽሒፉ ስምምዕነት ፕሪቶሪያ ምትግባር ኣብ ኢድ መራሕቲ ትግራይን ኢትዮጵያን ምህላው ድማ حبيريهم ጌታቸው ረዳም መንግስት ፌደራል ባጀት መቁራጹ ንዑሊ ፕሪቶሪያ ከቢድ ሓደጋ የእትወለ ክብል ሕወሓት ከሲሱ ቤት ጽሕፈት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ መንግስት ፌደራል ኣብ ልዕሊ ትግራይ ዝገብሮ ዘሎ ቁጠባዊ ጸጥታትን መቁራጽ ባጀትን ኣብ ትግራይ ከቢድ ቁጠባዊ ሰብኣውን ቅልውላው ከም ዝፈጠረ ብዓብዩ ድማ ስምምዕነት ፕሪቶሪያ ከቢድ ሕቶ ዘእቱ ከም ዝኾነ ትማል ማስዮ ብዘውጾ መግለጺ ሓቢሮሎም መንግስት ፌደራል ናብ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ክሰዶ ዝግብኦ ዝነበረ በጀት ንዝሓለፈ 2 ወርሒ ስለ ዘይሰደዶ ሰራሕተኛታት መንግስቲ ደሞዝ ክኽፈሉ ኣይከኣሉን ከም ውጽኢቱ ድማ ኣገልግሎታት ስርዓት ጥዕና ትምህርቲ ቀረብ ማይን ትግራይ ጸገም ኣጋጢሞ ከም ዘሎ ኣብ ዝወጸ መግለጺ ተሓቢሮሎም ቤት ጽሕፈት ህዝባዊ ሓርነት ትግራይ ትካላት ትእምት ናይ ባንክ ቁጥሪ ሕሳብን ምእጋዱ 10 ኣሻሓ ሰራሕተኛታት ናይትን ትካላት መሃይኦም ከፍሉ ከም ዘይከኣሉን ብዙሓት ስድራታት ድማ ናብ ዝኸፈ ቁጠባዊ ዓዘቕቲ ኣትየን ከም ዘለዋ ገሊጹ እዩ ብተወሳኺ መንግስቲ ፌደራል ንዝሓለፈ 10 ተዋርሕ ነዳዲ ናብ ትግራይ ከም ዘይሰደደ ብምሕባር እዚ ንዘፈር መጓዓዝያ ብኸቢድ ሓሲዎ ከም ዘሎን ኣምቡላንሳት ከይተረፈ ብሕጽረት ነዳዲ ክንቀሳቐሳ ከም ዘይከኣላ ኣብቲ መግለጽ ሰፊሮሎም እዚ ብምሉኡ ኣብ መንጎ እቶም ፈረምቲ ውዕሊ ፕሪቶሪያ ዝኾኑ ህወሓትን መንግስቲ ፌደራልን ምትእምማን ከም ዘይህሉን ንስምምዕነት ፕሪቶሪያ ኣብ ሓደጋ ዘእቱን ከም ዝኾነ መግለጺ ቤት ጽሕፈት ህዝባውያን ሓርነት ትግራይ ይገልጽ እቲ ቤት ጽሕፈት ነዚ ጉዳይ ኣብ ሓስቲ ውዕሊ ፕሪቶሪያ ማሕበረሰብ ዓለምን ኣቃልቦ ክህቦ ጸዊዓሎም ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ መንግስቲ ፌደራል እቲ ተስማምዕሉ ንምጉልባት ቁጠባዊ ሕውየት ማሕበራዊ ኣገልግሎትን ካልኦት ተገደስቲ عودتات زوعل زقارص بجت ناب نبر كمل سون حاتيتم سلام زي كباب نكوحاس دما قلطف متأتاو محبرسب عالمن او حستا اكالات كجبرون ابت مجلصي كملبوا تقميطالهم بريزيدنت غيزياو ممحدار تግራይ ታደሰ ወረደ مسب مزي فيدرال نمزراب تمالينا بديس ابا كم زخده بيت صحفت غيزياو ممحدار تግራይ فليطي ات بريزيدنت مس منግስት فيدرال كزراربلهم اب زخل قند زعباتات حده ጉዳይ بجت كخون يخليهم ات خالي مس منግስት فيدرال كزراربلو زخل زعبا دما زاغيد مفتح زير خبه ጉዳይ መምላስ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ክኸውን ተጽቢት ተገይሮሎም
ኣብቲ ካብ ቤት ጽሕፈት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዝወፀ መግለጺ ኣብ ኣጠቓላሊ ጉዳያት ምስ ፌደራል መንግስትን ምዝታይ ሓደ ልኡኽ ሒዙ ከም ዝተበገሰ ይተሓቢሩ ኣማኻሪ ሚኒስትር ጉዳያት ቀርኒ ኣፍሪካ ጌታቸው ረዳ ንመቐለ ከም ዝጓዓዝ ኣባል ማእከላዊ ኮሚቴ ውድብ ስምረት ጣዕሚ ዓረዶም ኣብ ማሕበራዊ መራኸቢ ጽሒፉ ኣብቲ ጉዳይ ጠሚቱ ካብ ጌታቸው ረዳ ተወሳኺ መብርህ ንምርካብ ዝገበርናዮ ጻዕሪ ኣይሰመረን ኣብ ክልል ጋምቤላ ኣዛዚ ፖሊስ ሓዊሱ ሰባት ተቐቲሎም ካብ ዝሓለፉ ሰሙናት ጀሚሩ ኣብ ከተማ ጋምቤላን ካልኦት ከባቢታት ክልል ዘይምርጋዕ ሰፊኖሎም ነበርቲ ከባብን ሰብ መዝን መንነቶም ብዕሊ ዘይገለጾም ዕጡቃት ብዝፈጸሙ መጥቃዕቲ ኣባላት ጸጥታን ሰላማውያን ሰባትን ከም ዝተቀተሉ ገሊጾም ኣሎም ኣዛዚ ፖሊስ ከተማ ጋምቤላ ብዝተፈጸመሉ መጥቃዕቲ ህይወቱ ከም ዝሓለፈ ፕሬዚደንት ትክልል አለሚቱ ኡመድ ንቢቢሲ ረጋጊጻላ ትማል ረቡዕ 8 ታህሳስ 2018 ዓ.ም ኣብ ከተማ ጋምቤላ ተኩስ مع كم زو علون ما سخاخر عيني قلت صلوم من محدار تكلل أبزوت أو مجلسي سلامة تكلل دك عز خلوم تتابعون موتن سبات زحقوسهم زبلهم بشم زي تقسم حالتات أب كتما جامبيلان كالوت ورداتاتن زي مرجع كم زفت أريو حبيرهم أزم حالتات سباتي قتلو قبل علي مكاين متقعتي فتسم مهلهم بزيد ما نامر حق إلى ما بمقبار جبن يفتسم لو تبحيل لهم مجلسي تكلل قتلت عزاز بوليس جامبيلا ولا أنت زي قلت أكلت تنمر إلى ما زجبر متقعتي كم استفدت أمجنا حبير اللهم مكتل بريزيدنت كلل دكتور غاتلواك عزاز بوليس قتلون متقعت فتسمون محاز كتتل يجبر كم زل حبيرهم زاجد حدا أبال بوليس مسقتلات تعزاز تتحيزو استطرطر كم زلو كساب حز تأثر كم زي لني تزربم مستتعبون متقعتن ستطرطرو أبالات أتا اتكلل زتعاد قوة مسار حكينات كركبو تجيرولو قبلت مكتل بريزيدنت حبير اللهم أبتكلل زجات أمزي مرجع مع التزقط أرخينو حدا كاد سرح بانكون كم استقتلن بتقتلت زتطرطر حدا بوليسون تأثير اللهم تكاد سرح بانكي أب استقتل اللعلت كاب كتما أبول ناب كتما جامبيلا أبل علي تجوعز نبرت حانتي منقصة ومكينان أمبولانسنون متقعتي تفتيميو بتمتقعتي 4 سبات كم استقتلون قالوا تزقوسولو كم زلون مكتل بريزيدنت تكلل زقلت خوينو أقدمون كالي متقعتي أبل على المكينة كم استفتم أفليتي عزاز بوليس كتما جامبيلا استقتل دحري قالوت متقعتات استفتم خوانو تحبير اللهم نزي سعيبو تتطابقو ناب بهير عبيو تمال ربع مناسي أب كتما جامبيلا كجت كم زل علو تحبير اللهم تتطابقو ناب استفلاليو بوتاتات كم زتلابعن اتزبط حقودات سب نبرتن جنا خمزي تتصاريو مكتل بريزيدنت دكتور غاتلواك تزاريبوم اتوم تقعد زفصمو كاب امريكا قرش زلاخلهم بزمص لوط زي تحغسو ግን ድማ ዝተወደቡ ኣይኮነን ክብል ተዛሪቡ ትማል ረቡዕ ዝኸፈ ሓደጋ ከም ዘጋጠመ እቲ ምክትል ፕሬዝደንት ገሊጹ እቲ መጥቃዕቲ ጠጠም ባል ዘይተኻለ እቶም ጥቃዓት ዝፈጸሙ ኣካላት ዝተወደቡን ኣብ ሓደ ከባቢ ተወሲኖም ዝርከቡን ስለዘይኾኑ ድማ ኢሉ ምምሕዳር ትክልል ኣብ ዘውፅኦ መግለጺ ተጠርጠርቲ ሃዲን ካብ መሓዝ ተጸሚዱ ከም ዘሎ ብዙሓት ከም ዝኣሰረን ይፍሊጡ ካብ ኣካላት ጸጥታ ወጻኢ ዝኾነ ዓይነት መሳርሒ ኩናት ዝሒዙ ዝተረኸበ ድማ ብኣካላት ጸጥታ ስጉምቲ ከም ዝወሰደሉ የጠንቂቁ ኣብ ጋምቤላ ካብ 30 ሕዳር ጀሚሩ ካብ ኣካላት ጸጥታ ወጻኢ ዝኾነ ይኹን ተሽከርካሪ ይኹን ሰብ ድሕሪ ምሸት ሰዓት ሓደ ምንቅስቓስ ተኸልኺሉ ኣሎ ኣብ ከባቢ ኣዲስ ኣበባ ሓንቲ ሰራሕተኛ ባንኪ ተቐቲላ ብዝብ ተበሊዓ ነታ ሰራሕተኛ ብምቕታል ዝተጠርጠረ ውልቀ ሰብ ብፖሊስ ይድለ ከም ዘሎ ተገሊጹ ኣብ ከባቢ ኣዲስ ኣበባ ዝርከብ ሰንዳፋ ኣዳነች ኩምሳ ዝተባሃለ ሰራሕተኛ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ነራ ሓላፊ ክፍሊ ምርመራ ፖሊስ ሰንዳፋ ክልል ኦሮማ ኮማንደር ንጋቱ ዓለሙ ንቢቢሲ ከም ዝበሎ እቲ ቅትለት ሶኒ 6 ታህሳስ 2018 ዓ.ም ተፈጺሙ ኣብ ሰንዳፋ በኬ ኣብ ዝበሃል ናብ ጎማጣ ዝተባሃለ ከባቢ توسيدا مشهد ساعة 3 كباب كم استقتلتيو تحبيرم اتطرطر قدم حزي ناب سرح بوتا نخده يفرار حكم زنبره سدران متعابيتان حبيرم يم حدث موك قلت زيد لي زمدا اتامواتيت نسدرا مفرح يبت حكم زلو حبيرا من بارا قليصم ابتا استقتلت لا معالتي ابديس ابا مكسيكو بزركب بانك نقدي اثيوبيا سلطنا وسيدا ناتملست نيراب مبال بزعبات فصامه تزاريبيم ادانچ بانك نقدي اثيوبيا ጨንፈር አለሊቱ ن3 ዓመት ከም ሰርሐትን ኣብ ትውልድ ዓዳ ምዕራብ ወለጋ ጋውን ዓመታት መንግስታው ስራሕ ከም ጸንሐት መታዓቢታ ሓቢሩም አተስተረኸበ አከሬሳ ብዙሕ አይኮነን አተስተረኸበ ጥራሕዩ በአንሶላ ተጠቅሊሉ ተቀቢሩ አተሳንዱቅ ሬሳ ክብደት ንከሎ ድማ ፈርቁ ብሑጻ መሊና ቀቢርና የክብል ሓቢሮሎም እቲ በቅትለት ዝጥርጠር ነባር አዲስ አበባ ስለዝኾነ ኣብቲ ንሳት ሰርሖል ከባቢ ፕሮጀክት ኮንስትራክሽን ስለዝነብሮ ይመላለስ ከም ዝነበረ ተሓቢሩም ቅድሚ ቅትለት ምፍጻሙ ብማስክን ጸሊም መነጽርን ተሸፊኑ
ክምርዖኪ ኢሉ የፈራርሓ ነይሩ ክብልዩ እቲ ዘመዳ ሓቢሩ ዘሎ ኮማንደር ንጋቱ ኣብ ዝሃቦ ሓበሬታ ምርመራታት ፖሊስ ጸጋይ ኣሳልፈው ዝተባሃለ ጥርጥሩን ኣዳነችን ኣብ ፍቅራዊ ርክብ ከም ዝነበሩ ከም ዘመላኽት ሓቢሩ ንኣዳነች ስድራ ብቀረባ ዝፈልጥ እቲ ምንጭ ሓበሬታ ግና ርክብ ከም ዘይነበሮም ገሊጹ በተደጋጋሚ ክምርዖኪ ኢሉ የፈራርሓ ከም ዝነበረ ግን አስሚሮለሎም ኮማንደር ንጋቱ በወገኑ ኣብ ቅትለት ዝተፈጸመሉ መዓልቲ እቲ ጥርጥሩን ኣዳነችን ኣብ ሆቴል ምግቢ ኣዚዞም ከም ዝነበሩ ተዛሪቡ ኣብ ሆቴል ሮሰን ምግቢ ኣዚዞም ነይሮም ነቲ ምግቢ ከይበልዓት ካብቲ ሆቴል ምስ ወጸት እቲ ጥርጥር ብመኪና ተኸቲልዋ ብድሕሪኡ ናብ ከባቢ ጎማጣ ወሲዱ ብጥይት ቀቲልዋ ይብል እቲ ኮማንደር ጎማጣ ኣብ ከተማ ሰንዳፋ ውጽኢልካ ዝርከብ ከባቢ እቲ መታዓቢታ ከም ዝብሎ ግና ኣዳነች ኢዴክ ሕጸብ ምባል ካብቲ ሆቴል ክትሃድምያ ፈቲና እቲ ተጠርጣሪ ግና ድድሕሪያ ከም ዝኸደ ወሲኹ ሓቢሩ ነቲ ቅትለት ዝፈጸመ መኪናውን ንብረቱን ኣብ ከተማ ኣለሊቱ ደርቢው ከም ዝተሰወረ እቲ ሓላፊ ፖሊስ ሓቢሩ ኣብታ መኪና ደምን ብረትን ተረኺቡ እዚ ድማ እቲ ቅትለት ኣብ ውሽጢ መኪና ከም ዝተፈጸመ ዘመላኽት ይክብል ኮማንደር ንጋቱ ገሊጹ ብተወሳኺ እቲ ጥርጥር ነታ ግዳይ ድሕሪ ምቕታሉ ሬሳ ደርቢው ከም ዝተሰወረን እቲ ሬሳ ብዝብ ከም ዝተበልዐን የብሪሁም ኣብቲ ከባቢ ድምጽ ጠያይቲ ዝሰምዑ ሰባት ሓበሬታ ከም ዝሃቡ ዝገለጸ ኮማንደር ንጋቱ ፖሊስ ዝረኸቡ መኪና ምስቲ ሕብረተሰብ ዝሃቡ ሓበሬታን ተመሳሳሊ ምዃኑ እውን ገሊጹ ካብ ዝብእስ ተረፈ ሬሳ ናይታ ግዳይ ንምርመራ ናብ ሆስፒታል ቅዱስ ጳውሎስ ተወሲዱ ዝነበረ ኮይኑ ድሒሩ ስርዓተ ቀብራ ከም ዝተፈጸመ ተፈሊጦሎም ፖሊስ ነቲ ጥርጥር ኣብ ቀይዲ ንምእታው ኣለሻና ካሄድ ይርከብ ኣብ መጀመርታ ወርሒ ሕዳር ንዓለም ለኻዊ መዓልቲ ምውጋድ ዓመፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብዝምልከት ዝወፀ ጸብጻብ ሕቡራት ሃገራት ኣብ ዓለም ኣብ ነፍሲ ወከፍ 10 ደቂቃ ሓንቲ ጓል ኣንስተይቲ ብእትፈልጦ ሰብ ከም እትቅተል ይጠቅስ ክቡራት ተኸታተልቲ ላንዳ ሪፖርት ንሎም ዝሓዝናዮ ጸብጻብ ኣብዚ ዛዚምና ኣለና ስለዝተኸታተልኩምና ንመስግን ላንዳ ሪፖርት ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ስድራዝ ዩቲዩብ ቻናል ክትኾን ንሓትት ሰላም